السلام عليكم. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله ما شاء الله. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم. الله أكبر ما شاء الله ما شاء الله. اللهم زدنا. والله مولاكم وهو العليم الحكيم. الله أكبر ما شاء الله ما شاء الله. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا. الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله. فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض بعض. الله أكبر ما شاء الله ما شاء الله. الله جميلك. فلما نبأ به قالت من أنبأك هذا. الله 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 ما شاء الله ما شاء الله ما شاء الله. فلما نبأ به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير. ما شاء الله ما شاء الله. نعرہ تکبیر. عظمت قرآن، صوت قرآن، آواز قرآن. حافظ محمد ایوب. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله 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 ما شاء الله. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك. الله أكبر ما شاء الله ما شاء الله.
يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك. ما شاء الله ما شاء الله. الله أكبر الله أكبر. أحسنت يا قاري بارك الله في صوتك. الله يجزيك. تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم. الله أكبر. ما شاء الله ما شاء الله. والله مولاكم وهو العليم الخبير. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض بعض. فلما نبأ به قالت من أنبأك هذا. فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير. ما شاء الله ما شاء الله يا أيوب. أحسنت الله يزيدك. ما شاء الله ما شاء الله. اللهم زدك. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما. الله ما شاء الله ما شاء الله. وإن تظاهر عليه فإن الله فإن الله هو مولاه. الله أكبر الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين. ما شاء الله ما شاء الله. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. علي ما شاء الله. عسى ربه إن طلقكن
يبدله أزواجا خيرا منكن مسلمات. الله ما شاء الله. مسلمات الله أكبر. ما شاء الله ما شاء الله. مؤمنات الله أكبر الله أكبر. قانتات الله أكبر الله أكبر. تائبات الله أكبر الله أكبر. الله جميلة. مسلمات الله أكبر. ما شاء الله ما شاء الله. مؤمنات سبحان الله سبحان الله. مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائقات ثيبات وأبكارا. ما شاء الله ما شاء الله. بارك الله. اللهم جميلك الله جميلك ما شاء الله. الله جميلك. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. وإن تظاهر عليه فإن الله هو مولاه. الله أكبر ما شاء الله ما شاء الله. فإن الله هو مولاه. الله أكبر الله أكبر. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين الله أكبر ما شاء الله. الله جميلك. والملائكة بعد ذلك ظهير. عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا. الله أكبر ما شاء الله ما شاء الله. بس عليك. أن يبدله أزواجا خيرا منكن مسلمات الله أكبر مسلمات مؤمنات قانتات الله أكبر. مسلمات مؤمنات قانتات تائبات عابدات
يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا يا أيها الذين آمنوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى الآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ما شاء الله ما شاء الله नारे तकबीर अज़मत कुरान सौत कुरान हाफिज मोहम्मद अयूब ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم ما شاء الله جزاك الله بارك الله في حياتك ما شاء الله ما شاء الله ये थे मिस्र से तशरीफ़ लाने वाले नौ उमर हमारे उभरते हुए नौजवान कारी अल्लाह इनकी उम्र में बरकतें अता फरमाए हाफिज़ मोहम्मद अयूब साहब। तो मैंने शुरू में गुजारिश की थी मेरी दुआ है कि अल्लाह पाक हर वालिदैन के हर बच्चे को ऐसा कारी बनाए कि उसकी तिलावत पे लोग झूम उठें। इस दुआ पे आमीन तो कह दें। अल्लाह के ख़जाने खुले हुए हैं, अल्लाह की रहमत हमारी तरफ मुतवज्जे है। तो मैं तमाम हज़रात की खिदमत में एक मरतबा फिर गुजारिश करूँगा कि अपने बच्चों को कुरान का कारी बनाएँ, कुरान का हाफिज़ बनाएँ। अल्लाह ऐसा इजाज़त फरमाएंगे कि कल क़यामत के दिन वालिदैन को ऐसा ताज पहनाया जाएगा जिसके सामने सूरज बेनूर हो जाएगा। अल्लाह पाक हम सबको ये सआदत नसीब फरमाए।